هي لڳو پيو گرمي يار اچي وئي. ها يار، بس گرمي اچي وئي. السلام عليڪم استاد. وعليڪم السلام. استاد، موبائل جو چيڪ ڪرائڻو آ. موبائل جو؟ جي. اچا، بند ته ڪري هڪ منٽ لڳي. چيڪ خراب ٿي ويو آ، نئون هڻائڻو آ. چيڪ خراب ٿي پيو آ؟ ها. ادا، هاڻي ڳالهه ٻڌ، هڪڙو جيڪو آ 200 روپيه وارو، ٻيو آ جيڪو آ ته 400 روپيه وارو، اوريجنل 400 ۾ لڳندو. ها، جيڪو سٺو هجي استاد، پئسن جي پرواهه ناهي. ها. ها. صحيح آ، جيڪو سٺو 400 ۾. ها، ٺيڪ آ، بس سٺو هڻو. جي. پوء مان ڪيتري ٽائيم کان پوء اچان؟ هاڻي جيڪو آ ته اڌ ڪلاڪ رکي ڪري اچ. ٺيڪ آ. ٺيڪ آ، مان سيٽ ٿو ڪيانس. ها، سيٽ ڪيوس تان. ٺيڪ آ. A few moments mobile later. Set ٿي ويس، هل جڏهن آيو پوء ڏيانس ٿو. ٻيو حوال استاد؟ ادا. تيار ٿي وئي؟ ها، تيار ٿي وئي. ٺيڪ آ. اچي 400 روپيا سائين. 400 روپيا؟ ها. ٺيڪ آ. هي 500 روپيا اٿو. 500 روپيا، 100 روپيا موٽائي ڏيان نه؟ نه، هجي خير آ، ڪا ڳالهه ناهي، ڪو مسئلو ئي ناهي. ٺيڪ آ سر. صحيح آ. ابي مزا آئيگا نا ڀيڙو. ماڻهو وي آء پي نڪتو. نه، 400 ڏين، 500 ته گراهڪ ٺهندي ويندي. ڳالهه ٻڌي، اهڙا ماڻهو پيا ٿي قدر ڪندا آهن. سکي نه سکي. سکي نه، قدر ڪندا آهن مزدور جو، ان جو گرمي ۾ ويٺا آهيون، قدر اٿن. ها، ان حساب سان قدر اٿن. صحيح. حوال خراب ٿي پيو آ، وڃان استاد حوال ڪيان. السلام عليڪم استاد. وعليڪم السلام، ڪير آهي؟ ڇا ٿيو وري؟ آواز جيڪو آهي گهٽ ٿي ڏي، الائي لائوڊ ۾ مسئلو ٿي پيو الائي ڇا. آواز گهٽ ٿي ٿئي؟ ها، آواز صفا گهٽ ٿي ويو. ادا، ڳالهه اها ئي آهي، هن جي جيڪو آهي نه، هن ۾ اندر جيڪو آهي نه، هوندا آهن پڦ. صحيح. اهي سوئي سان کولڻا پوندا آهن، اهو مسئلو نه آهي. مان برش سان توکي صاف ٿو ڪري ڏيان، الله خير ڪندو ته اهو سيٽنگ ڪري جيڪو آهي توکي ڪري ٿو ڏيان. پوء استاد، مان چڪر هڻي اچان؟ نه، هتي ئي بيهه، هتي ئي سيٽ ٿو ڪري ڏيانء، چڪر جي ضرورت ئي ناهي. هي آواز صاف ٿي ويندو، مسئلو ئي ناهي ڪوئي. هاڻي دل جاء ڪري، تنهنجو هلي ويندو. ها، دل جاء ڪري. بس اوڪي ٿي ويو نه؟ ها. استاد، هي وٺو. ڪير آ بابا؟ ڳالهه ٻڌ، ڪير آ؟ وٺو ته استاد، منهنجي دل چئي ٿي نه. ادا، 100 روپيا وٺان، پر تون ڏئي آ، اڳ ۾ 500 روپيا ڏئي آ. هي تان وٺو، منهنجي دل چئي ٿي استاد. ادا، هرو تنگ ٿو، تڪليف ٿو ڪري يار. بس هي محنت آ، توهان جي خرچي آ، سمجهو، مهرباني. هيڏي ته آ، هيڏي ته آ. پوء به 100 روپيو ٿئي پيو، 200 روپيا ڇو ڏنئي؟ هجن 200 استاد، خير آ، ڪو مسئلو ئي ناهي. ٺيڪ آ، تنهنجي مرضي. يار، هي صفائي جا 100 روپيو وٺندا آهيون، يار هي 200 روپيا ڏئي ويو. اهڙا ماڻهو روز اچن ها. صحيح آ، بس جيڪو الله خير ڪندو. ها، ٺيڪ آ، صحيح آ. استاد، السلام عليڪم. وعليڪم السلام، ڇا حال آ؟ خوش آن؟ خير استاد. استاد، موبائل ڪري پئي آ، پينل پٽجي ويو آ. يار، هي ته سڄو موبائل جو ڪم لٿل آ. ڏسو، اهو ٺهي ويندو؟ نه، ٻيو لڳندو. ٻيو لڳندو؟ ها. پوء گهڻو کائيندو هي؟ هي سائين تقريبن 3000 کائيندو. مون 3500 آ، تنهنجي سر مان 3000. سٺو وي آء پي، هڪ نمبر. سٺو، هڪ نمبر. ٺيڪ آ، هاڻو. ويهه ته چانهه ته پي نه. نه، چانهه مان واپسي ۾ پيئندم. ها. سمجهو، هاڻي وڃان ٿو، ڪم آ ٻيو بازار ۾. ها. پوء ڪيتري ٽائيم ۾ اچان مان؟ بس اڌ ڪلاڪ ۾ اچ، مان سيٽ ٿو ڪري رکان. اڇا. ها. ٺيڪ آ، بس تيار ڪري رکو، مان اچان ٿو اڌ ڪلاڪ. ٺيڪ آ. ها يار، اهو بس خبر ته 3000 چيا ته مان صحيح چيا ته مان نه. ها يار، 3000 چيا ته 3500 ڏئي ويندو. پوء به جيڪو آهي ته 2500 جو پينل، 500 روزي ٿي ٿي، 3000 ڏئي وڃي، 500 ته روزي ٿي ٿي. هل صحيح آهي، جيڪو آهي سيٽ ٿا ڪيون، رکيس، حالي بجلي اچي. ٻيو حوال استاد؟ ڇا خير، خوش آهيو؟ خير، ها، تيار ٿي وئي؟ ها، تيار ٿي وئي. ڏس. صحيح. ٽيپ ۾ به هڻي ڇڏ، ٽيپ جيڪا آهي نه، ڳالهه ٻڌ. ها. اڳ ۾ نه کولجان، هي ڪلاڪ ٻه رکي ڪري پوء کولجان، پوء هن کي گلاس چڙهائي ڇڏجانء. ٺيڪ آ. اڄڪلهه ٻار کيچل ٿا ڪن نه، گلاس جيڪو هن کي ڪور به چڙهائي ڇڏجانء. ٺيڪ آ نه؟ ٺيڪ آ استاد. هي وٺو. هڪڙو منٽ. ها. ابي مزا آئيگا نا ڀيڙو. استاد، هي رکو. جي. ته مان پئسا کڻي اچان، مان کان پئسا وسري ويا گهر ڏي تڪڙ ۾، سمجهو؟ مان منٽ ٿو اچان پئسا کڻي. کڻي وڃو، ڪو مسئلو ئي ناهي. نه، مان کڻي ٿو اچان پئسا، دير نه لڳندي استاد. بابا، کڻي وڃو، دل جاء آ، مون کي دل جاء آ تنهنجي يار. مان منٽ کڻي ٿو اچان. ڪو مسئلو ئي ناهي، کڻي وڃ، پوء پئسا ڏئي اچي ويندا يار. تون اچين ته بازار جي مطلب ڏني وڃجانء. هلو ٺيڪ آ استاد، مان ڏئي ٿو وڃان بس. ها، ٺيڪ آ. ٺيڪ آ، مهرباني. ٺيڪ آ، الله خير ڪندو. ها، پوء واپسي ۾ چانهه به پيئون ٿا، مان پئسا کڻي ٿو اچان. ٺيڪ آ، صحيح آ، ٺيڪ آ. يار وٽ پئسا نه هيا، هي کڻي ٿو اچي، کڻي ايندو. کڻي ايندو. ها يار بيس ماڻهو آ. اٿ ٺيڪ آ، الله خير ڪري ڪٺا هون. صحيح آ تون هل. ٺيڪ آ ٺيڪ آ. السلام عليڪم پروانا. وعليڪم السلام. ڇا حال آ؟ خير خير دعا تون ٻڌاء خوش آن؟ خير طبيعت صحيح آ خير لڳو پيو آ. وي وي. خير آهي پريشان ٿو لڳي. ها يار جيڪو آ ته همراهه آيو جيڪو آ ته موبائل سريلو آ. ها. هي جيڪو آ ٻيو ڏينهن ٿيو ٿيو اٿس. ها. ته جيڪو چئين ته مان چيو پينل ٺارايو مان کان چي اچان ٿو. جيڪو هن مهل ظاهر نه ٿيو آ ڏسان ٿو ته مان هيڏو ته هيڏو نٿو اچي. پينل ٺارايو؟ ها آيو سريلو ڀاء جيڪو 400 جي جاء تي پهريون 500 روپيا ڏئي ويو. وري 100 روپيا صفائي ڪندي مان 200 روپيا ڏئي ويو. ها. هي جيڪو سنهڙو هيو. ها. سڪڙو ڇوڪرو. ها. يار اهو ته فراڊي ٿي وڏو. ڇا؟ وڏو فراڊي ٿي جيڪم آباد جي راتو رات رات تائين وري هتي آيو ٿي شڪارپور ۾. جيڪم آباد جو آ؟ ها. جائي ٻڌائي. ٽي ڪان دفعو هي آيو. هي پنجون ڇهون چڪر آيو آ مون کي جيڪو ٺاراهي ويندو آ روز ايندو آ چوندو آ مان ٺاراهي ٿو وڃان ٺاراهي ٿو وڃان ڪو مسئلو ئي ناهي هاڻي پينل ٺارايو آ ته چئي بس مان پئسا ڏئي ٿو وڃان پئسا ناهن مان به موبائل ڏني مان مان سريلو آ. شروع ۾ سنها ڪم ڪرائيندو هوندئي جيڪ بيڪ ٺاراهيندو هوندئي هي هو. ها جيڪو ٺارايائين صفائي ڪرايائين وري جيڪو آ سو ڪرايائين. پئسا ئي وڌيڪ ڏئي ويو هوندئي 102 جيڪر هن ۾. ها نه اهو ئي ته ڳالهه ڪيان. اهو ئي ته ماڻهو اٿي وڏو بازار ۾ راتا ڏنا اٿئي وڏا شروع ۾ سنها ڪم ڪرائي ٿو وڃي 102 ڏئي ٿو وڃي واسطو ٿورو وڌائي ٿو پوء وري آخري ڌڪ اهو پينل جو هڻي ڪري بس ماڻهو کان 28 چونو هڻي وئي نه. ماري ڇڏي يار هي ته جيڪو آ ته معنيٰ فراڊ ڪري ويو. 2800 روپيا فراڊ ڪري وئي نه. 2800 مان روز ڪمائيندو به نه آهيان 1000 1.5 ڪمائيندو آهيان اهو به جيڪو آ ته ڏينهن جي منهنجي روزي هلي وئي. موبائل به ڏئي ڇڏيو ٿي. ڏني مانس موبائل به نه ڪهڙي خبر مان کي يار. يار تون گهٽ ۾ گهٽ پئسا ڏي پوء ته ڏيو نه تان جو ڪم آ ايندو صحيح نه. مشڪل آ وري موبائل کڻي ڳالهائيندو. نه ايندو. نه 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 ڪم اهي ٿي. اي ماري ڇڏي يار. هاڻي چئون پنهنجي نصيب کي. تان ٻه ڏينهن جيڪو اچي ٿو گهڻي گهاٽي ٿو ڪري اوڌر شروع ٿا ڪيو بس. ڪهڙي خبر يار. پئسا وٺبا آهن پوء شيء ڏبي آ نه هي بازار جو ته اصول آ نه. بس دا. ۽ پاڻ ڄاڻ. بس ڪهڙي خبر يار. مان هلايان ٿو ٺيڪ آ. ٺيڪ آ دا ٺيڪ آ الله خير ڪندو. الله خير ڪندو وڌيڪ. ٺيڪ آ. ملي ويو ته پوء مان وري ڦاسائي ٿو اچان ٿو. ٺيڪ آ ڏسيس يار جيڪو. ها.